عظمت صحابہ کانفرنس قرآن اور نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان سن واسطے تشریف فرما نے، بلکہ ہر آن والا مہمان ساڈے واسطے خاص مہمان ہیں، اور انتظامیہ کمیٹی والوں بھی اہلم و سالم مرحبا کہنے ہیں، اور خاص کر تے جتنے بھی علماء کرام یہاں تشریف فرما نے، میں انہاں دا بھی ڈیر ڈیر شکر گزار ہاں کہ ساڈی کال تے انہاں لبئی کیا اور فوراً الحمدللہ وہ تشریف لے آئے نے، بالخصوصاً میرے استاد محترم استاد العلماء قاری محمد اکبر اسد صاحب الحمدللہ تشریف فرما نے۔ پہلے گل ہوئی سی کہ قرآن پاک دے حافظ نے اور پھر حافظ مشکات نے، الحمدللہ اس وقت حافظ بخاری شریف نے اللہ نے ایسے اعزاز نال نوازیا، اللہ نے جو ملکہ عطا کیتا ہے، جو آواز عطا کیتی ہے، جو اللہ نے علم عطا کیتا ہے، دعا ہے کہ اللہ انہاں نوں سلامت رکھے اور انہاں دی زندگی اندر برکات اللہ نازل فرمان۔ اور میری گزارش ہے کہ ساڈا سٹیج ذرا خالی خالی نظر آ رہا ہے، یہ میں اپنے معزز علماء کرام واسطے سجایا ہے۔ آج ہی صوفہ ماشاءاللہ قاری شہباز ربانی صاحب ذرا سٹیج کی زینت آپ بنیں، قاری یوسف المشاری صاحب آپ بھی سٹیج کی زینت بنیں، قاری شہباز ربانی صاحب ماشاءاللہ سوشل میڈیا تے بڑے چھائے ہوئے نے، تو میں کہنا بھی آج تھی ساڈے سامنے آ کے چھاؤ۔ ایک ربانی ساڈے مرداد دا، ایک ربانی بیکورڈ ایڑیے دا، اج دوواں ربانیاں دی ٹکر ہے۔ کیوں جی دوواں ربانیاں دی؟ انہاں دا وی نام ربانی صاحب جی؟ ہاں جی ہاں نہیں وہ بند نے، یہ ساڈا اوپرلا سپیکر چلدا پیا، یہ اسی بند کرن لگے تلاوت تو بعد۔ تو میں گزارش کراں دا قاری یونس عثمانی صاحب ذرا آپ بھی تشریف لے ہیں، جناب قاری وسیم صاحب آپ بھی ذرا تشریف لے ہیں، جناب آپ لوگوں کے لیے اسٹیج سجایا بھائی جی، اور عبدالرؤف حقانی صاحب ماشاءاللہ، قاری عبدالرؤف حقانی صاحب جہاں بھی ہیں بھائی جان آپ تشریف لے آئیں۔ کسی بچے نو کھڑا دے، کسی بچے اللہ، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ما كان على النبي من حرج فيما فرض الله له، سنة الله في الذين خلوا من قبل، وكان أمر الله قدرا مقدورا، الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله، وكفى بالله حسيبا،
ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله ما شاء الله ما شاء الله ما شاء الله ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا يا شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا
خيرا. بسم الله الرحمن الرحيم. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم. صدق الله العظيم.